أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد دخلوا فاضرب به إذ ذهب أو وزنوهم تستطع عليه بل لهم موعد. ایک مرتبہ پھر دقت کیجئے گا، جہاں جہاں تشدید ہے میں وہاں رک رہا ہوں، مکس کر رہا ہوں، اور جہاں پہ واو مدی ہے تھوڑا سا کھینچ کے پڑھ رہا ہوں، اور اس پہ دقت کریں. قد دخلوا، لو میں واو ادا ہوگا تو پھر واو کو انشاءاللہ آپ پڑھیں گے، قد دخلوا نہیں کریں گے. قد دخلوا فاضرب به، یہ یا کو بھی نہیں، بھی چھوٹی یا ساتھ ہے. اذ ذهب او وزنوهم، واو ہے، واو کو ادا کرنا ہے. تستطع علیہ بل لهم موعد میں واو کو نہیں کھینچتے، موعد. بسم اللہ الرحمن الرحیم. قل ربی اذ ظلموا فآمنت طائفة عبدتم الشمس للطاغين بالصبر. بسم اللہ الرحمن الرحیم. به بعید لهم بها عليهم بوكيل آتيكم بشهاب فاحكم بينهم بما. بسم اللہ الرحمن الرحیم. من بعد من بخل ذنب ينبغي ربهم بذنبهم أنبئهم بأسمائهم. أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم غرفة بيده غرفة بيده توابا بسم الله توابا بسم الله جنة بربوة جنة بربوة كرام بررة كرام بررة حل بهذا حل بهذا محيط بالكافرين محيط بالكافرين صدق الله العلي العظيم.